بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ودرس جاني لبي الصدنات الدروس في فقه دين عكرنا. ودرس جاني لبعض أكون سابسا قرض جا أما هنت أما هذا إن قف وحب هذاي أدو حماهي سو وحمالة موت ينول وحكا سواها هذا حولوه لبدا أم بي مدي مادين موت ينول لبدا سوا حلا ماهن كرا نف حولا واد أماهن بدر واد أماهن لعق واد أماهن وحكا ستا قفكو حوبا هاي هاي ياد أماهن أيسا مرك أماه لاس waxaan ruux haddu dhibaato ay haysto dhibaato la soo kulanto oo wax ama hayso oo ka sugto waxa weeyaan ajri weyn ayaad leedahay marka waxaan banaana in marnaba oo xaraam oo riba ah in aad ku shardida inuu wax ku kordhiyo ama wax shardi aba nooc ka sabahaate shardigaas waxa kamida shuruuda mamnuuc ah la ogolayn وحبان كو أماهن لكن مركز السين ليس وحبادي كردي ليس تاسو أربادي أو عاد أنبياء اسمرنين أو ربادة ولبا نوع حن نوع في عن مجرى لكن نوع سيف عن لو يقانو أو أربا النصيعة وحليدا تأما هذا الله صعطة أما الدين تلا صعطة دين أو زيادة الله صعطة مركي أو أبحين ليسو waan ka hadli doonaa insha Allah ta'ala si tifaftiran baan waxaan uga hadli doonaa ribada markaan ka hadlayno marka taas waa mamnuuc waxa kale iyadana mamnuuc ay shardi kale inaad tiraahdo waxaan ku amaahinayaa adiguna waxa ii samee ya waxaan ku amaahinayaa waxa ii samee maxalan gurigaaga iga ijaar maxaan ku idhaahdaa waxa isii maaragtay adna waxa iga gad wax ay shay ay shardi kuma xidhi karaysin maxaa jira shardi na maaragtay isagana nabiga ayaa diiday sallallahu alayhi wa sallam oo ah xadiiska ah نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع وسلف إن ذو حيبيسو وحنا أما وحنا أمايسو وحبانكو أما هنا يا وحيقة قد إن الله بدأ إسكو شر ديدو إلا بدأ سوى السعودان مركا هدو كو شر ديو وحبانكو أما هنا دارت هذا إيقة قد أما وحيقة إيجار وحا سعودان ما حرام ويا ما أنصحي سنة waxaan rabaa deyntu inay ka madax banaan tahay oo ka dharlacdahay ay wax kale oo qofkani faa'iido u raadsado wax faa'iido ah wax nafci ah inuu deynta ka raadsado saa darteed baa qaacida fiqhiga xadiis ma aha xadiis ma aha laakiin in badan oo asxaabta ah ayaa tiri ereygaas إلا أو كان نقضي قاعدو ليدا هذو كل قرض جر نفعا فهو ربا كل قرض جر نفعا فهو ربا وقاعدة فقهية وحانوية أو صحيحة نقصون حديث كسوغاني وسنجرين حديث صحيح أو كسوغاني مجرو لكن وحاوية أصحاب بضن ayaa sidaas tiri oo aqwaal badan asxaabtu ay leedahay marka waana la qaatay waa lagu dhaqmay waxa weeye waa qaacido oo fiqhi ah maanta kullu qardin jarra naf'an fa huwa riban wax kasta deyn baad bixisay markaasaa deyntii wax faa'iido un baad uga faa'iidaysatay in kastaba ha la ekaade xaraam weeye midaasi marka waa inaadan wax faa'iido ahaba yaraatee ku raadsanin وأتقف كيسيس
dhinac kale ruuxi deynta qaatay waxa laga rabaa inuu deynta iska bixiyo waliba waxa laga rabaa inuu dadajiyo at-ta'jilu biqada'i dayn qabla al-maut intaadan dhimanin روى الإمام أحمد وحوري أن رجلا نين سأل رسول الله صلى الله عليه وسلم نين باوحو رسول كويدي عن أخيه ولالكي ولالكي ساسو ما تقيري وذي وعليه دين إسوغ الدين لقليه فقال رسول كويحو يده هو محبوس بدينه نين كاسي واحدين هي حبس بو كجرا دين تدرتد بو حبس بو كجرا أو محانكو إلا هذا أعماشي سي يوحي سيوردان أوشي سوى تاغن تهي فقد عنه دين تكبه دين تكجد فقال يا رسول الله صلى الله عليه وسلم رسول كوحي فقال وحي لنك يا رسول الله رسول الله قد أديت عنه وانكبحي إلا دينارين أو دعتهما امرأة أو دعتهما امرأة وليس لها بينة naag baa waxa ilaahay waxa la wixii deyn lagu lahaa waan bixiyay laakiin waxa jira islaan dhahaysa ama qof dumar ah dhahaya waxaan u dhiibtay oo amaan ahaan ugu dhiibtay laba dinaar mar khaatina ma haysto marka rasuulku wuxuu yiri iqtaha fa inaha muhiqa wa runteeda si run bay sheegaysaa iska si marka yaani mar walba waa in deyntii la iska bixiyo وقال لوري أن رجلا قال إنه يا رسول الله رسول الله أرأيت بالكورا إن جاهدت بنفسي ومالي نفتي إذا يمالك يجب هدي أن كجهاده فقتلت لإدلو صابرا أنيقو أو أتكيستي أن عرار محتسبا أنيقو الله سبحانه وتعالى أجري إيا ثواب كطلبا مقبلا أنيقو حقي قالده أسيجي غير مدبر mid dabada jeediye ama qararayna aan ahayn aad khulul jannata jannada magali ilaa waxay ka jawaabaysa midaasi hal adullukum ala tijayaa alladina amanu hal adullukum ala tijaratin tunjiikum min adabin alim tu'minuna billahi wa rasulihi wa tujahiduna fi sabilillahi bi amwalikum wa anfusikum dhalikum khairul lakum in kuntum ta'lamun yaghfir lakum dhunubakum wa yudkhilukum jannatin tajri min tahti al-anhar ومساكن الطيبة في جنات عدن مركا يعني والتجارة داس هل أدلكم على تجارة تجارة دي وردن بشروط دي كسب حي جنة مقلي قال رسولك نعم فقال ذلك مرتين أو ثلاثا صدح جار قال إلا إن مت وعليك دين هدي آد غيريوتو يسوق الدين لقول لي هاي ما هنه جنة مقلي سيد وليس عندك وفاء واحد سقب حسنة أذن الحين حديثك أوحى وريي إمام أحمد إيا إمام مسلم أيا وريي مركو حديث صحيح ما وأخبارهم رسولك وحوشا جاي بتشديد أنزل عليه أتكين لقصوا الدجية فأسألوه ويويديا رسولك ويديا فقالوا حر الدين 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 دين توي والذي نفسي بيده بان كدارته لو ان رجلا قتل الدين لدله في سبيل الله في سبيل الله دين لدله ثم عاش ونولاده ثم قتل في سبيل ثم عاش ثم قتل صدح جار ما دخل الجنه حتى يقضي دينه الى دينتي سو اسك بخيو رواه النسائي marka waxa kale oo jiray rasuulku ruuxi deyn lagu leeyahay kuma tukan jirin an abi salamata ibn abdurrahman waxa laga wariyay an jabir ibn abdullah qala inu kana rasulullah sallallahu alayhi wasallam rasuulki ilahi wuxuu aha la yusalli ki an ku tukanin ala rajulin oo mata dhintay wa alayhi deynun isagoo deyn lagu leeyahay fa utiya bimayitin mayd ba la keenay fa qala rasuulku wuxuu ilahi alayhi deynun والدين ما لقول إياه قالوا حدا نعم ديناراني لبد دينار بلقول إياه فقالوا حدا صلوا على صاحبكم كنت كذا صاحبكين أنا كنت كان معي محاجر الدين بلقول إياه فقال أبو قتادة الأنصاري بأوحوري هما علي يا رسول الله لبد دين لبد دينار
أنا اللي يقول لي أنا كبحني. قال مركا وحي لنك حديث كوريني فصلى رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي مركا سكوتك ذي مركي نكي دينتي لقبحي. فلما مركي فتح الله الله أوفري على رسوله رسول كيسة غنائم يا خير يا فتوحات يا مركي الله سبحانه وتعالى ومسلمينتي هذا كردقي. قال رسولك وحي لمركاس أنا أنيقا ورسولك إلهي أولى بكل مؤمن من نفسه مؤمن كسنفتيسة أنيقا كغهبون. فمن قفك ترك دينا دين كتغي دين بالغولي يهي فعلي قضاؤه أنيقا أيا كبحنا يه. ومن ترك مالا قفك إسقو حولك تغون دين لغول هاينا فلورثته كوي دحل يبالي أنوغو حوليه سيوحب كمله. لكن مؤمن كي مربع دان حول حيو مؤمن كي دين لغوليه أنا كبحنا يساكو غيريو دي. أخرجه البخاري ومسلم. وحكالو جري حديث إمام بخاري أوريه عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال ويلي من قفكي أخذ قاتا أموال الناس داتكا حول هذا أما هذا يريد أداءها إساقو أو نيادا إكاق جرتا أو دونيا ويكربتها أداءها إنو إسكبحيو أدى الله عنه ألا وكقدا وكبحيا. ومن أخذها قفكي إسكاقاتا يريد إتلافها إساقو دونيا داتكا حول هذا إنو كعنو أتلافه الله إساقنا إلهي حوله سأيو الدلاه أو كباب إياه ونافيا أو بركة إياه لن معي. أرنت كله مطل الغني ظلم نبعد حول كل هذا حوله هنا وهايا مركزوك مرمرية وحاس أرنت سوى ظلم إياه ظلم يقدره وحرام. أنا أبي هريرة وحال جواري أن رسول الله صلى الله عليه وسلم قال إنه يدي مطل الغني نن هذا أها هنتها ياي قف دين كله إنه مرمريو ظلم واي. وإذا أطبع أحدكم على مليء فليتبع نبى الدين كله هذا هاي مركز الدين تيسي وحقوق ورجية مد هنتيلا ويسند الدين كلها يال كاكا قادة دنبه مليء وحوالد دي حوالد أصل كيادو سيدنا يهد حوالد أصل كيادو سينا دهي دين بعد عديقا نين كله هذا هاي سنن قف يو دين كله يهي مركا نينك وحلا ذا مركاسن دين كله هيك قاضو بس هذا اللي بدنا نرالي النقدان كان ورجيني كان ورجينيو كان دم بأس هذا الدين تلوله يا عبا وركيسة كمجرو وين سكبحيو المحيل والمحتال بالليلة. تكله استحباب إنذار المعسر نينك مركاس دين انت لوله يا هاي فرمدان وحبه هينين إن لو سوغو أو لو كورتو أو لغس سوغو أد يأد بأوان أكسنته. يقول الله سبحانه وتعالى وإن كان هدوية روحي دين تلقو لها ذو عسرة نين أن وحبهينين أو فرمران فنظرة إلى ميسرة وحا واجبة إن لغس سوغو إله وحكيه له همعوني ملقي محاد سمين. وأن تصدقوا خير لكم إن أتكب الصدقاء ستان إن كان محمد هستي أتكرنا أفتان بانا إذن خير بضان إن كنتم تعلمون. مركا نوكا لفقهادو وحي دهدان فقهادو وحي دهان شايقو هدو فرض يهو واجب يهي يهدو نفل يهي مركز توحا فضل بضان فرض كايا فضل بضان أما واجب حالة ما هنا أي كم يتهي نبى الدين كله هذا هاي نكاس وحبم ما هيو إن أتكسك تإله وحكيها واجب وي إن أتكسك تواجب وي إن أتكعف إذا أنا والنفل يسنة وحنا فضل بدن مركان في هذه الحالة سنة ضع فضل بدن يا نفل جع فضل بدن إن أتكعف ذو أتكبر دافته أتكسر محدو يا وحي كفل لبدن تها إن أتكسك تو. أرنت كلنا وحوي سلانت إن أدد ميل فديا أما أدد أن أذكر تمدين إن أتسلانت السلام عليكم تراهو والنفل أما وسنة كل السلامين إن يرديان وعليكم السلام إذا هذا واجب.
لكن واجب كا هي السنة ده سوحة فضل بدن السنة ده نك السلام عليكم يليه بالله يا فضل بدن مركا تاسنا واسداس إن وروى عن أبي قتادة وحل جوري أنه طلب غريما له أبو قتادة وصحابي الجليل أهو أنصارتي كم ذا يا وحل جوري نين حول كلها والدين كلها يسرها تسدي فتوارى أنك يبع دونتي ثم وجده مركعصو حلي سوى دومانية فقال وحكولي إني معسر والله وحبا محي سوان فرمدوا باهي فقال وحكولي الله إلهي بانكو قد داري مساسا إن هذا وحبا هي سنين قال الله بولي إلهي بانكو قد دارتين عن معسر وحانكو سيئة عن هين قال وحكولي مركع أبو قتادة فإني أنو سمعت وحان مغلي رسول الله رسولك إلهي بان مغلي صلى الله عليه وسلم يقول دهي من عدي سره أي فرح قالين يسوء جعل أن ينجيه الله إنو إلهي كبد باديو من كرب يوم القيامة ما لنت قيامة لباتوين كذا إلهي إنو كبد باديو روحي جعلو فلينفس عن معسر قف ودين كليهي ومحبهينين أو فرمدان هكفضو ذايو وهكن نيفيو أو يضع عنه أما هبا كعفيبا أما با هكعفيبا حديث كاسنا إمام مسلم أيا وري مركا انتا سوء حديث أه وحيكاه الله ياندينتا إن دقدق ليس قبحيو أيا كاه الله كوي هرانو حيكاه الله يان فضلق عيلاذها إن أدغفك دايميسو دينتا أما دوح أماهيسو دينتا نوحا ويا وحا ليس أماهن كرا وحا وحا أماهن كرا قف وبيع كان صحيو waxaad adigu leedahay oo milkigaaga ah adigana aad tahay qof baaliga ah oo qaangaada oo aaqil ah atoo aqli leh oo muxtaar ah oo ikhtiyaarkiisa ku bixinay cid qasbaysa ay san jirin baa la raba qofka kalena waa sidaas oo kale qof tasarruf leh inuu yahay ba shardi ah marka waxa la isdeeminayaana waa mood iyo nool hanti kasta ayaa la isdeemin kara hatta rootigi baan idii la isdeemin kara wax kasta deyn waa loo qaadan kara insha Allah ta'ala darsiga soo socda waxaan uga hadli doonaa deyn baa lagu leeyahay deynti seedu gudi deynta seeba lagu gudaa tabaan way iska dhabiyartahay yani wixii lagu deymi baad iska bixin haday wixii cayn ahaayeen wixii baad iska bixin neef geel haday ahaayeen neefki geel aad iska bixin neef aray haday neefki aray aad iska bixin haduu ahaa maaragta intaasoo jawaan oo galay lagu amaahiyay inta baad iska bixin yaani shay cayn laakin oo taasi doodi kama taagna laakin lacag hadii lacag la deynsado نه دل عقتي والله بحنايا كن دولار بعد دين ستي كن كي دولار بعد بحنايسا ون زيادة يا نقصان طوان اللهين لكن حالة دو حاجرتا حالة دو حاجرتا تسالو حوق للو سو قادن كارو شلين سوماليق او كالي هدي مثلا تدبات مية دي اما اللحدة مية دي با يا قف با وحو قاعما هذي وكاد دين سدي شان كون او شلين اما طبان كون او شلين بوكاد دين سدي طبان كون او شلين بوحو كدامييي تدباتن كي مثلا كسوقات او شلين سوماليقي وان شلين سوماليقي نيولي ونولي هاي شلين سوماليقي ولي وجرا عملا اهان ووجرا مركا ننكي واد ويدي اسمي دان هلين سي ام باي نقطي مركا سا وحاد هشاي labadii kun ama labadii kun iyo shantii baad heshay ama labadii kun iyo sagaashii baad heshay deyntii soo ku bixin ma shan kun oo shilin Soomaali ah baad shantanaad igu lahayd oo shantii oo waxa la waxay yihiin de aysan jirin shantii shan kun ama toban kun ba wax dheh koob shaaha yeyi Allah ku geynaya saxan bariis oo maqaayadka cunto
يالله كوغي انا ساتبان كونو شلين واغانا وحا لغو ديسان ايه غريو اما باور با لغو غدان ايه نين كاسي مدلمان يهي ارين تاسيان لغو حالين فقهادو محايي دهين ارين تاسيان كاقا حالي دونا ان شاء الله تعالى درسيك سوا سعودا وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.